السلام عليڪم رحمت الله برڪاته جيئن ته اوهان اسان جو يوٽيوب چينل ڏسي رهيا آهيو جاويد جو سفر دوستو اسان اڄ مشين چالو ڪيو آسي ڪڻڪ تي پيا هلايون پاڻي ته ڪڻڪ تي يوريا به هيو آسي ۽ پاڻي به هلايون پيا ۽ پاڻي به گهٽ آهي اهو اوهان کي سڄو هن ولاگ ۾ ڏيکاريندوس اهو ولاگ ۾ اينڊ تائين اوهان هن ولاگ ۾ هججا هي منهنجي ڪڻڪ آ هي منهنجي ڪڻڪ ۽ اهو منهنجو ڀاء ويٺا آهن ڀائر ويٺا آهن اوهان کي ويجهو هليو ٿو ڏيکاريان ته پاڻي ڏنو هي هن حالت ڪئي آهي منهنجي ناري گراڙ ٻڪري نه هن حالت ڪئي آهي ڪڻڪ جي اوهان کي هن ولوڪ مان ڏيکاريندوس پاڻي يار دوست ڏاڍي کوٽ لڳي پئي يقين ڪريو پاڻي ٺپ پاڻي آهي ڪون تلاء بلڪل خالي ٿي ويو اوهان کي هليو ويجهو ڏيکاريان ٿو هن ولوڪ ۾ تلاء بلڪل خالي آهي هي ڪڻڪ ڀرائي آياسين ڪالهه به ڪجهه مون ڀرائي هو ڪجهه اڄ ڀرائي هو مان ته اڄ منا ڪم منهنجو ٿي ويندو انشاء الله. هتان جاڳا آيل آ ڪونه ڪرڻ هتان پاڻي گهپ آ مون منهنجي شايد ٻنو وٺي نه آيو هن تلاء تائين وڃان پر هتان به گهپ آ هلان ٿو اڳيان اوهان کي ڏيکاريان ٿو پاڻي ٺپ آهي ڪونه يقين ڪريو ڏاڍا پريشان ٿي ويا آهيون پر خير الله سڻائي ڪندو. ڀرائي ڇڏيو آهي زمين جو ٽڪر. اهو آهي 2 ايڪڙ منهنجي زمين آهي اها 2 ايڪڙ پوري آهي منهنجي معنيٰ هو دنگ آهي نه پريان جيڪو ٻنو لڳو پيو اهو سڄو دنگ آهي اهو 2 ايڪڙ منهنجي آهي ٻي به آهي شڪر آهي جام آهي پر في الحال ڪڻڪ واري اها آهي منهنجي ٻيو به ٽڪر آهي ڪڻڪ وارو ۽ ڏيکاريان ٿو هن ولوگ ۾ ۽ هي جيڪي ٻگا آهن ڏسو پيا اهي ٻگا اندر ڇا ٿا ڪنا خبر آهي اهي ٻگا کيندا آهن اندر جيڪي به ڪڻڪ اندر گڏر يا ڪيڙو يا ٻيو هوندو آهي نه اهو ان کين ٿا پر اهي هڪڙي ڳالهه ۾ صحيح نقصان ماڙو ڪونه ٿا ڪين جيڪي ڪانگ هوندا آهن اهي ماڙو نقصان ڪين ٿا ۽ اهي نقصان نٿا ڪين اهي صرف گڏرون ٻيون کين ٿا پنهنجا دوست آهن اسانجا اهي بابا اهي پکي اسانجا دوست آهن اسانجو روزي سفر ان ۾ آهي ۽ هنن جو به ان ۾ گذارو آهي اهي پنهنجي محنت ڪريو کين ٿا ۽ پاڻ پنهنجي محنت ڪريو کيندا آهيون اهو کنڌو آهي هتان مون پاڻي پلاٽ هي پڻ ڀرايو هاڻي پاڻي هلي پيو هن پلاٽ تي هن پلاٽ تي پاڻي هلي پيو ۽ هي ٻنو وٺيو ٿو هلان اڳيان اهي مون بمبٽيون انهيء ڪري هيون آهن جنڊا ته ڪتا ٻيا اچن ٿا نه اندر تو خبر پاڻي ڏيئي ڇڏيو آسين ته پوء وري ڪتا اندر اچن ٿا ته ان ڪري معنيٰ پوء کڙ کڙ آواز ٿيندو ڪتا اندر نه ايندا ۽ هي پاڻي هلي پيو ڏس هي پاڻي هن هلي پيو او هو هو ٿڌو آهي يقين ڪريو بلڪل ائين برف ساڳڻو پاڻي پر آئون چوان ٿو ٻگا اندر الائي ڪيئن پيا هلن پاڻي اندر اڃا هلان ٿو اوهان کي اڳيان ڏيکاريان ٿو هن مون ڪڻڪ جا ڪٽا ڇٽيا هئا 3 کن ڪڻڪ جا ڪٽا ڇٽيا هئا رشتم ٻج جيڪو آهي شنڪر ۾ آهي رشتم اهو ٻج ڇٽيو آهي ڪڻڪ جو ماشاءالله ڪڻڪ به سٺي موري آئي آهي هن سال ماشاءالله ٽينٽ موري آهي ڏس اوهان کي ولاگ ۾ ڏيکاريان پيو هن ولاگ ۾ هي 2 ايڪڙ منهنجي زمين آهي پوري آهي هي پلاٽ هي پلاٽ مون ڀرائي ڇڏيو هي پلاٽ ڀرائي ڇڏيم هي گهڻيون ٻاريون هن پلاٽ جون 1 2 3 4 ٻاريون هن پلاٽ تي خالي 4 ٻاريون هن جون 4 هن جون ۽ هي پاڻي به هلي پيو هن پاسي هن ٻاري جو پاڻي اتان کان اور جو اچي پيو نه اتان مشين جو اهو پاڻي اچي پيو هن اور کان ۽ پوء وري هيڏانهن ڪراس ٿئي ٿو هن پاسي ڪراس ٿئي ٿو ۽ ان کان پوء پريان ڪراس ٿئي ٿو ۽ في الحال ته هتان پاڻي هتان پيو اچي هن پاسي اها مشين سامهون هلي پئي هتان هلي پيو ۽ هي پلا پاڻي ڪراس پيو ٿئي هن سائيڊ ڏس ڪراس پيو ٿئي هيڏانهن هن سائيڊ هي پاڻي هتان کان پاڻي اچي پيو هتان کان جو ڏس هتان کان پاڻي اچي پيو ۽ هن پاسي رڪو ڪراس پيو ٿئي هن ۾ هيڏانهن اڃا اڳيان هلان ٿو اوهان کي ڏيکاريان ٿو ويجهو هن مشين ٻاهر مشين منهنجي نه وڏو مشين لڳا اڳي پڻ لڳل هو مشين 5 جو مشين لڳل هو ها هينئر مشين وڏو لڳل. اهي اسان جا دوست آهن ٻگها پکي، اهي اسان جي جند ڪونه ڇڏيندا. يوريا جون ٻه ٻوريون ڇٽيون من، سونا يوريا ناهي هوندو، ان جون ٻه ٻوريون ڇٽيون من. ٻه ٻوريون ڇٽيون من ۽ هن ٻيو پاڻي ڏيندو اٿس، پوء وري گوارا ڇٽيندو اٿس. ۽ هي پاڻي اچي پيو هن سائيڊ، هتان کان اچي پاڻي هن ڪوڏار کان هتي ڪراس ٿئي پيو ۽ ٻيو پاڻي هوڏانهن ڪراس ٿئي ٿو ۽ ڊائريڪٽ هن ڪراس ٿئي ٿو. هي پاڻي هن ڪراس ٿئي پيو. اهو هيڏانهن به ڪراس ٿي وڃي. هاڻي اڳيان مشين جو آواز زياده اوهان کي خبر ڪونه پوندي، آئون ڳالهيندو هوس ته پاڻ زياده آواز آ خبر ڪونه پوندي. هي مشين پاڻي اچي پيو اڳيان اچان ٿو وري به اوهان کي ڏيکاريان ٿو مشين جو ۽ مين پاڻي معنيٰ ڪري پيو نه اسان جي پلاٽ ۾. اهو هي پاڻي به ڪري هتان کان هي پاڻي ڪري پيو. هي پاڻي جيڪو مين پاڻي اچي ٿو نه مشين جو پاڻي اچي پيو اهو ڊائريڪٽ زمين پاسي ڪري پيو. اهو هي پاڻي به ڪري هن پاسي هي پاڻي ڊائريڪٽ وڃي پيو هيڏانهن پيو وڃي. اها 2 ايڪڙ منهنجي زمين آهي، اها ڪڻڪ پوکيل آهي هن ۾. ۽ مون ڪمينٽ ڪري ٻڌائجان ڪي ڪڻڪ منهنجي ڪيئن آهي، صحيح آهي يا ڇٽي آهي يا گهاٽي آهي. هي ڪوڏار پنهنجي رکي پئي آ. وري هي پلاٽ کندو ٻڌندو وري هن پلاٽ هلائيندو. هو پلاٽ آهي پريان هن پلاٽ هلائيندو. ۽ مشين اها آهي. اها مشين پاڻي ڪڍي پئي ۽ 6 جو پکو آ. 6 جو پکو نه 5 جو پکو آ اهو. پاڻي ايڏو ٿڌو پاڻي آ يقين ڪر دل ئي ڪونهي ٿي وڃي ماڻهو کڻي اندر ڪو پاڻي اندر جلدي هٿ وجهي. اها منهنجي بيٺڪ تي ويهڻ جو ويهندو آهيان ته منهنجو پاڻي شايد تلام گهٽ ٿيو هلي ڪيترو پاڻي گهٽ آ ته هن منهنجو ويهي رهندو ته مشين بند به ٿيندي نه ته پوء وري هن جي ٽانڪي آهي نه پاڻي جي اها خراب ٿي ويندي، اها ٽانڪي آهي پاڻي جي خراب ٿي ويندي آهي ۽ اها مشين آهي منهنجي. پاڻي بلڪل اهو مون ڪيڏين طرح کوٽائي ڪرايو ۽ اهو دڙ به ڪري ويو منهنجو ته هاڻ پئمپ معنيٰ الائي ڇٽو بيٺو آهي ته انشاء الله وري به پئمپ نئون وٺندوس ته پئمپ نئون لڳائي. اهو تلاء آهي منهنجو. جو پهريان فل ڀريل هو ۽ هينئر بلڪل خالي ٿي ويو آهي. ڪالهه پاڻي هلايم اڄ به هلايم تلاء بلڪل خالي ٿي ويو آهي. تلاء بلڪل منهنجو خالي ٿي ويو آهي. جيڪو مشين جو ايڏو آواز آهي اوهان کي ڪجهه خبر ئي ڪونه پوندي هيڏي مشين هلي پئي لڳو زپو ڏيو ڌس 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 آواز آهي. هي پاڻي معنيٰ سڪڻ وارو ڏس هو پاڻي گهمرو پيو ڪري اتي هو پاڻي گهمرو پيو ڪري هن پاسي. ڇاهي ڪري هاڻ پاڻي معنيٰ ٿورو اچي ڀتو آ، پاڻي به ٿورو ڀتو ۽ منهنجو پيار به ٿورو ڀتو آ ۽ هي پلاٽ منهنجو ڀرجي ويندو، هي پلاٽ منهنجو ڀرجي ويندو وري ڪلاڪ اڌ ڪلاڪ يا 2 ڪلاڪ وسائي ڏيندو ته الله تعاليٰ فل لوڊ ٿيندو پوء وري هي پلاٽ ڀرائيندو هن پلاٽ آ هي ڀرائيندو. ته اچا اوهان کي ولاگ اسان جو پسند آيو هجي ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو. السلام عليڪم.